ہویا کیا ہے خیر؟ کئی بلا حد پار ٹپ ڳئی۔ اتنا خون چلݨ لڳ ڳئے۔ یار، چھوڑ ݙے یار، ہر شے چھوڑ ݙے، بند کر ݙے کیمرہ۔ اوہ کیا؟ اوہ بلا دی بلا آواز آ۔ آلو، آلو توں کڈھ گھنوں۔ اوئے، آلو کیا کروں؟ پیو، آلو نوال، ٹھیک ہے؟ بھڄ، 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 بھڄ۔ اوئے، بھڄ، آلو۔ بھڄ۔ السلام علیکم، ہیلو گائز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ تے باقی گائز، اللہ خیر کرے۔ اڄ رات دا سفر کریندے ودے ہیں، پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی، برون جی ہئی ساری، ٹھیک ہے نا، تے جنگلات وغیرہ وی ہئی، اتھاں جتھاں ودے رہے ہیں بھائی ہوری۔ باقی اللہ خیر کرے، او ہک بھائی ملا ہئی ساکوں، لے ڳیا ہئی گھر، اوں ساکوں کھاݨا وغیرہ وی کھوایا ہئی۔ کمال محبتاں یار، انہاں دا ٻہوں شکر گزار ہیں پئے، انہاں دے اساں اتنے شکر گزار ہیں، جتنا ایک اساں اتنے شکر گزار ہیں، اساں ݙس وی نہیں سڳدے پئے اساں کتنے انہاں دے شکر گزار ہیں، کیونکہ انہاں ساکوں رات وی رہائے اور رات وی ساکوں نا گھر دے وچ رہائی ہے۔ اور جتھے فیملی دے وچ ساکوں نا رات رہائی ہے نا، اتھے ایہو جہی جگہ تے کوئی وی نہیں رہندا، اپݨے رشتہ دار کوں وی سوکھا سوکھا کوئی نہیں رہندا۔ باقی بڑے اچھے انسان ہن پئے اور لو you تھی ڳیا انہاں کوں۔ تے یعنی کہ کمال محبتاں لوک ہن پئے، انہاں دا ٻہوں زیادہ احسان ہے پیا۔ باقی گائز، اللہ خیر کرے، انہاں ساکوں کھاݨا وی ݙتا ہئی۔ باقی پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی، تاں انہاں ساکوں رات وی رہائی ہئی۔ اور رہایا کتھاں؟ انہاں گھر دے وچ، ٹھیک ہے۔ انہاں دا کوئی بیٹھک والا نظام کائنا ہئی، انہاں دے ٻچے وغیرہ سمجھ لے کہ ہکو انہاں دے گھر ہئی، اتھاں ساکوں گھر وچ ہی رہایا نے۔ تاں باقی اللہ خیر کرے، اساں اتھاں رات ہی گزاری ہے۔ باقی ݙینہہ اڳاں سفر کیتا ہئی تہاݙے سامݨے، اتھے ساݙے پچھوں نا، کیونکہ اتھاں جنگلات بہت زیادہ ہئی، کانے وغیرہ ہن، تاں اتھاں ساݙے پچھوں لڳ ڳئی ہے بلاں، ٹھیک ہے نا۔ اوندے کول اساں بڑے مشکل نال جان چھڑائی ہے، کیونکہ بھائی مشتاق کول اے پچھو کہ بھائی درختاں تے چڑھ چڑھ کے اور کتھائیں درختاں تے چڑھ ڳئے، کتھائیں پیدل بھڄدے رہے، اوں ساݙا پیچھا نہیں چھوڑا، بڑے اوکھے اساں اوندے توں جان چھڑوائی ہے۔ اللہ پاک کرم کیتا، ہݨ ساکوں محسوس تھی ہے بھائی، اتھے تکر ساݙے کول نہیں پہنچ سڳدی۔ ہݨ اساں اتھے ایزی تھی ڳئے، ہݨ اتھے اساں آکھیا کوئی آلو شالو بھندے ہیں، تہاکوں پتہ ہے آلو ہن، باقی روٹی تاں ہئی پئی۔ روٹی ہے، لیکن ہݨ اس ٹائم کھٹی ہو ڳئی، ہݨ کھاوݨ دی کون ہے رہی۔ تے باقی ہݨ آلو بھندے ہیں اور کھانے ہیں۔ تے باقی خاص ڳالھ جیڑھی تہاکوں او وی ݙسینے ہیں بھئی کیڑھی ہے خاص، اڄ مین ڳالھ ہے خاص ہے، تہاکوں او وی ݙسینے ہیں بھئی کیڑھی خاص۔ تے باقی اے ہے کہ کیمرہ آف کر کے اساں درختاں تے چڑھدے رہے ہاسے یا جیویں اے بھڄدے دھرکدے رہے ہاسے۔ ہاں، تہاکوں نہ سے ݙکھا سڳدے۔ کیونکہ تہاکوں تاں ݙکھا تہاکوں اساں نہ سے ݙکھا سڳدے، تہاکوں ݙکھائیندے ہاسے تاں اساں آپ نہ سے بچدے۔ جی، جی۔ کیونکہ تہاکوں پتہ درخت دے اُتے چڑھنا، کیمرہ نال چلاوݨا بڑی مشکل ہے پئی اور بلاں دا خطرہ ہی ٻہوں زیادہ بھئی، جنگلی بلاں دا کیا ہوندا ہے پیا، او کوئی منݨ والی نہیں، ہکل نہیں سݨدی، کئی شے نہیں سݨدی۔ باقی اللہ پاک کرم کیتا، اللہ پاک رحمت کیتی ہے، اساں اللہ پاک دے کرم نال اتھوں خیر سلامتی آ ڳئے۔ باقی اللہ پاک کرم کرے، ہݨ آلو شالو بھننے ہیں، کھانے ہیں، اور جیڑھی خاص ڳالھ تہاکوں ݙسی میں، او وی ݙسینا۔ او وی ݙسینے ہیں، ماشاءاللہ۔ تے باقی ہݨ نا کوئی ٻالݨ وغیرہ اساں کٹھا کر گھنوں، ٹھیک ہے نا؟ تے کیونکہ اڄ ساݙا یار میں اڳے کٹھا کر آیا۔ کر آئے؟ ہاں، ٻالݨ آیا۔ بس گائز، ٻالݨ اے آیا پئے، بھائی ہوری گھن آئن، بھائی اے کٹھا کر آئے۔ تاں باقی اللہ خیر کرے تاں تہاکوں ݙسوں کہ اڄ اساں اللہ خیر کرے اتھائیں آلو بھنسوں اور اڄ رات ساݙا جیڑھا پروگرام ہے اڄ اتھائیں رہݨ دا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ سردی ٻہوں زیادہ تھی چکی ہے ہݨ، اڳے تاں سردی ہوندی ہے تھوڑی گھٹ، ہݨ اڄ ݙوجھی ݙیہاڑے ٻہوں زیادہ سردی ہے، کیونکہ انہاں دا بھلا تھیوے، اساں اتھاں جیڑھا رات گزاری ہے نا، اساں سمجھ لا کہ جتنی تھکاوٹ ساݙی ہے، اساں بالکل اتھاں فریش تھی کے اساں نکلے ہاسے۔ تاں الحمدللہ ݙینہہ وی اساں سفر کیتا ہے، ٹھیک ہے نا، اڳوں رات وی سفر کیتا ہاسے۔ اساں ہݨ ایں ٹائم ساݙے ݙینہہ، کیونکہ صبح تے ݙوپہریں تے ساݙے کول ہئی کھاݨا، ہݨ وی ہے صحیح، لیکن او کھاوݨ لڳے او کھٹا تھی ڳیا ہے۔ باقی انہاں کول کوئی آلو وغیرہ گھدے ہاسے، او آلو ہن ساݙے کولوں۔ ہݨ اساں آکھے بھن کے چلو رات وی گزرینے ہیں، تاں نالے اڳ ٻلیسوں، اتھاں کولے وغیرہ بݨ ویسن تے جگہ بݨیسوں جتھاں سمھݨ والی، اتھاں نال رکھ ݙیسوں، چلو کوئی تھوڑی ٻہوں گرمائش ہی ہوندی رہسی۔ کیوں مشتاق، ایویں نہیں؟ ہاں بالکل، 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 کیونکہ سردی دا موسم ہے نا، اے اڳ جیڑھی ہوسی نا، اڳ ساکوں گرمائش ݙیسی، اڳ دے آسرے نال اساں رات گزار گھنسوں۔ باقی اللہ پاک کرم کرے، ایہو جیہا وقت کہیں دشمن تے وی نہ آݨے۔ جی، باقی اے جیڑھا نا سیریس نہیں گھنݨا ہے معاملات کوں نا، ٹھیک ہے؟ جی، جی۔ باقی اتنی وی ساݙے تے ایہو کوئی نہیں، باقی سیریس نہیں گھنݨا ہے معاملات کوں، ٹھیک ہے؟ ایکوں تساں فن کریکٹر سمجھ کے نا، ایکوں تساں ݙیکھݨا ہے اور مزہ چاوݨا ہے، باقی ایکوں زیادہ سیریس نہیں گھنݨا کہیں بندے۔ جی، جی۔ باقی اللہ خیر کرے، ہݨ تہاݙے سامݨے ول اساں بھا ٻلینے، مچ صحیح نا؟ ہاں، مچ صحیح ہے۔ بھائی، لا انوں اڳ۔ یار، بھا ٻال گھنوں، ول ملدے۔ ہاں، ٹھیک ہے گائز، اللہ خیر کرے، بھا ٻلیندے پئے ہیں، ٻال کے بعد آلو بھندے ہیں، وت تہاکوں ݙکھیندے وی ہیں۔ باقی گائز، اللہ خیر کرے، اے ݙیکھو، اے اتھاں آلو ہݨ بھنیندے پئے ہیں۔ بھا لینے اور بھا لڳ ڳئی ہے اور آلو بھڄ ڳئے۔ آلو بھڄ ڳئے۔ باقی اساں ککھ وغیرہ پائے وی ہے، گول ہیں۔ بھنیندے پئے ہیں آلو۔ جی۔ باقی بھا وی سکیندے پئے ہیں، باقی اللہ پاک۔ باقی سردی بڑی ہے ہݨ، بھا والے کم وچ لڳے پئے ہیں۔ آ ڳیا مزہ۔ سب پتہ ہے جس ٹائم بندہ اڳ سکیندا ہے، تاں بھائی جان ہے۔ اپݨا مزہ ہوندا اور اڳ دی اپݨی چس ہوندی ہے۔ باقی اللہ پاک کرم کریسی۔ یار آلو کھڑ میں آپ تھوڑا جیہا سیدھا چیک کر لے جوڑ تے۔ یار آلو بھڄدے تاں پئن، باقی اللہ پاک کرم کریسی۔ اڄ بکھ چنڳی لڳی ودی ہے۔ بکھ تاں اڄ منڈی کھڑی ہے۔ باقی اللہ پاک کرم۔ کرم کیتا ہے۔ تے باقی دعا گائز کرو، اللہ خیر کرے۔ تھوڑا تھوڑا نا ککھ نال نال۔ کیونکہ ککھ میں بھائی جان ٻئے ڳول آیا ہݨ وت۔ ہاں؟ میں ور ڳول آیا مارا۔ ڳول آیا نا؟ ہاں گائز، اے چیک کرو اے۔ باقی اللہ پاک کرم کریسی۔ ہاں، چل۔ کیونکہ اڳے وچ کہیں کہیں ٹائم نا۔ تہاکوں پتہ ہے، جنگل دے وچ اے ساکوں اڳ نہ ملدی نا۔ اور اے ساری ماچس زندہ باد۔ بھائی جیڑھے بھائی انہاں کول گھدی ہے نا۔ ماچس وی ݙتی ہے۔ اور بڑے اچھے انسان ہوندے، انہاں دا اتنا شکریہ ادا کرنا، ول ول ہر ساکوں جتھے مل ڳئے نا، اساں انہاں دے انشاءاللہ انج استقبال کرنا نا حد توں زیادہ، کیونکہ ساکوں انہاں اتنا ہک ٹائم ݙتا ہے، جیویں ہک گھر بندہ رہندا نا، انہاں اپݨے ساکوں رہایا وی گھر ہے، اور ساکوں بڑا اچھا انہاں ساݙا انہاں دے نال یعنی کہ رات دا لحظہ جیڑھا گزرا نا، بڑا اچھے اخلاق نال۔ پہلے تو انہاں دا ہک بندہ غصہ تھی ڳیا ہے، بڑا غصہ تھی ڳیا، ساکوں چیک چھڑائی، میں ہک دفعہ ساکوں چیک چھڑایا، تو اصل اس نوں پتہ کائنا ہے، پتہ ہوندا تو ول نہ۔ ہاں، مین ڳالھ ہے بھئی پتہ کائنا بھئی کیڑھے حال اچ ہن، بھئی کس حقیقت اچ ہن پئے۔ اوں تو سمجھا بھئی یار میں رینڈم بندے گھر آ ڳئے، گھر نامناسب ہے پیا۔ اے اساں وی اس چیز کوں سمجھدے ہیں۔ یعنی کہ ہک فیملی دے رلے رہاوݨا ٻئے بندے کوں، ان نون بندے کوں بڑا مشکل ہوندا پیا۔ باقی اللہ پاک کرم کرے اور آلو بھڄے ودن، ہݨ اے وی کھانے۔ تے باقی جیڑھی مین ڳالھ خاص ہے، تہاکوں وی ݙساں کیڑھی خاص ڳالھ ہے پئی اور کیا معاملات ہن پئے ساݙے، کس وجہ توں چلدے پئے اور کیڑھی وجہ توں ہن پئے، او اڄ تہاکوں شیئر کرنے۔ میں سارے اڄ ایں ویڈیو دے اندر ݙسݨا نا اور خاص توں خاص ڳالھ ہے پئی اڄ۔ تہاکوں میں ݙساں بھئی کیڑھی شے، کیویں معاملات ہن پئے اور کیڑھا کیڑھا بندہ ایں کم دے وچ ملوث ہن پئے، کیڑھا کیڑھا بندہ ساکوں اے ذلیل کیتی ودا ہے، تنگ کیتی ودا ہے، او وی تہاکوں میں ݙساں سارا۔ تے اساں پزل تھئے ٻیٹھے سے نا، میں تو آکھیا اتنے اساں پوری زندگی نہیں ݙرے جیڑھے اساں اوں بلاں توں ݙر ڳئے سے۔ باقی اللہ پاک کرم کرے۔ اور آلو وی تقریباً نیڑے لڳ ڳئے۔ آلو تو بس تقریباً بھنی ڳئے نہیں، کیونکہ ہݨ بھنے نہیں ودے کجھ۔ بھنے ودے۔ اے تھوڑے جے، چلو اے ٻل ونڄے ہیں۔ ہاں، تھوڑے جے ٻل ونڄن، تھوڑا سیک لڳ ونڄے، تسلی نال بھڄ ونڄن، کیونکہ کچے نہ رہ ونڄن۔ تے باقی اللہ پاک کرم کریسی۔ یار، کچے نہ رہ ونڄن، ہاں۔ کچے۔ ڈھیر سارے بھائی جان۔ چار آلو سٹے ہن نا؟ چار، ہاں، چار ہن۔ چار ہن نا؟ چلو، اللہ پاک کرم کرے، ݙو ݙو آوے سن۔ باقی اللہ خیر کرے، گائز۔ اے بھنی ویندے نا، اساں کھانے ہیں، کھا کھو کے تے ول انشاءاللہ دعاواں ہن تے اور دعاواں کریسو، انشاءاللہ تہاݙی دعاواں دے صدقے تے اساں کہیں منزل مقصود تے پہنچݨا ہے۔ اور ویور دعا لازمی کیتی کرو، ٹھیک ہے۔ گائز، اللہ خیر کرے، آلو ڳئن بھنی ہے سامݨے ݙیکھو۔ تاں ہݨ 2 منٹ ویٹ کرو، اساں گرم ہن، کھا گھنوں، چھل گھنوں۔ یار ماشاءاللہ، اللہ خیر کرے، باقی آلو بھڄ ڳئے۔ ہاں۔ باقی اللہ پاک کرم کرے یار، کٹ، کٹ، کٹ۔ اوہ کیا؟ اوہ بلا دی ول آواز آ۔ اوہ نال ہی کیوں؟ بلا نال ہی۔ بھڄ یار، بھڄ، بھڄ، بھڄ۔ کر، کر، چپ۔ یار آلو، آلو تو کٹ گھنوں۔ اوہ آلو کیا کروں؟ پیو آ ویندے ول، ٹھیک ہے۔ بھڄ، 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 بھڄ۔ اوئے، بھڄ، اوئے۔ آلو، سامان چا، سامان چا۔ سامان چا، سامان چا۔ بھڄ، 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 بھڄ یار۔ اوہ، اوہ، آ ڳئی۔ بھڄ، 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 بھڄ۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ بھڄ، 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 بھڄ۔ اوئے، مل آئی اللہ دا بندہ۔ مل آئی۔ بھڄ، بھڄ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھڄ، بھڄ، بھڄ۔ اوئے ہوئے ہوئے۔ کیا تھی ڳئے؟ اوئے، میݙا ہتھ کول۔ کیا خیر ہے، کیا تھی؟ او یار، ہتھ تاں سدھا کر تاں۔ ہویا کیا ہے، خیر ہے؟ کئی بلا ہتھ دے پار ٹپ ڳئی ہے۔ نہیں، کیڑھی چیز ہے؟ اوئے، کوئی سمجھ۔ اوئے، اتنا خون چلݨ لڳ ڳیا۔ کیونکہ گائز، خون تاں نہیں ݙکھا سڳدے، کاپی رائٹ the مسئلہ آوے۔ میں ویڈیو والا خیر کرنا دی بند کر کے نا، تے میں اینوں چیک کرے نا کیا مسئلہ ہے، کیڑھی چیز لڳی ہے۔ اے ان کرنا، ہیلو، میری ڳالھ سݨ۔ یار، چھوڑ ݙے یار، ہر شے چھوڑ ݙے، بند کر ݙے کیمرہ۔